بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم ناظرین, میں تھوڑا میزبان آصف علی تھوانوں میرا کسان پاکستان وچ خوش آمدید کہنا. تے میں تھوڑے واسطے اج ویڈیو لے کے حاضر ہاں کہ کنک نو پہلا پانی, گندم نو پہلا پانی. تے میرے چینل نو سبسکرائب کرو, ویڈیو نو شیئر کرو تے لائک کرو تے ویڈیو پوری دیکھنا کسان ویرو کہ تھانو سمجھ آ جاوے, اچھی طرح پتہ چل سکے تھانو کہ کنک نو گندم نو تسی پہلے پانی تے کی ڈالنا ہے, اور اے پانی کچھ علیحدہ اسی چیزاں نو دے رہے ہیں کنک نو گندم نو, کہ پہلا پانی شروع ہو چکا ہے پاکستان پنجاب وچ. تے اسی نال دے رہے جی پہلے پانی تے ایک بوری یوریا, یہ ہے یوریا گرینولر. گرینولر دا مینی مقصد یہ ہے یوریا گرینولر دا, اسی دیکھ رہے جی کہ اندا جو ہے نا دانے دا سائز دوسری یوریا نالوں تھوڑا جا بڑا ہے. تے گرینولر یوریا یہ چھٹا دیون وچ بہت آسان ہے, اس واسطے اسی یوریا گرینولر استعمال کر رہے ہیں. تسی دوسری بھی استعمال کر سکتے جی, یہ بھی کر سکتے جی, وہ تھوڑی جی مشکل ہوندی چھٹا دیون وچ. نال جی 6 تو 8 کلو گرام سلفر دے رہے ہیں, سلفر ہے دانے دار, یہ دبئی تو امپورٹڈ ہے. تے کلے نو 6 تو 8 kg یہ دے رہے ہیں, نال ایک بوری یوریا دے رہے ہیں. تے سلفر دیون دا مقصد یہ ہے کہ پچھلی بار بھی اسی استعمال کیتا سی تے اپنی ایوریج کنک دی 60 تو 62 من لئی سی. تے ਤੁਹਾਨੂੰ ਮਸ਼ਵਰਾ ਦੇ ਰਿਹਾ ਕਿ ਤੁਸੀਂ ਵੀ ਨਾਲ ਸਲਫਰ ਇਸਤੇਮਾਲ ਕਰੋ, ਤੇ ਇਹਦੇ ਨਾਲ ਕਣਕ ਦਾ ਪੌਦਾ ਹੈ ਜਾਨਦਾਰ ਔਰ ਸਿਹਤਮੰਦ ਔਰ ਕੁਵਤ ਮੁਦਾਫਤ ਇਹਦੇ 'ਚ ਜ਼ਿਆਦਾ ਰਹੇਗੀ, ਅਤੇ ਪੌਦਾ ਮੋਟਾ ਹੋਏਗਾ ਤਣਾ ਇਹਦਾ, ਅਤੇ ਤਣੇ ਮੋਟੇ ਹੋਣ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਸਿੱਟਾ ਵੀ ਲੰਬਾ ਔਰ ਮੋਟਾ ਸ਼ਾਨਦਾਰ ਲੱਗੇਗਾ. ਇਹਦੇ ਨਾਲ ਹੀ ਮੈਨੂੰ ਦਿਓ ਇਜਾਜ਼ਤ, رب رکھا, اللہ نگہبان, پاک فوج زندہ باد, پاکستان زندہ باد.